السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو تحصیل چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، سسرال بائی پاس روڈ۔ ناظرین، تکی سکنے ہو، تھلے پانی نا پیپ جیہڑا او ٹٹی گیا، ظاہر ہے کوئی ہیوی گڈی چڑھی ہوسی اس وجہ تو۔ ناظرین، تکی سکنے ہو پانی کتھا جائی رہیا، سڑکے وچ پورا پانی ضائع وی ہونا۔ پلس ناظرین، جس ٹائم موٹر چلنی ہے، اس نی یونٹاں وی سڑنیاں، کہ جب بندے پانی ٹائم میں لبھنا نہیں، بڑے لوگ کستال ہونے آں۔ میں پانی نظامی گزارش کرنا، خدارا کوئی خدا نا خوف کری کے اس کی پیپ کی جوڑی اوڑو تاکہ عوامی علاقہ کی کوئی مشکل نہ ہوئے پانی پینے۔ تے باقی ناظرین تکی سکنے ہو، اگے تک پانی جانا پیا، سڑک ساری اس ٹائم پانی نے گلی ہوئی گئی ہے۔ تے ظاہر ہے ناظرین، اتھے پانی جب سڑکے پیا سی، پانی ضائع وی ہونا، پلس ناظرین چکڑ وی بننا، پلس ناظرین موٹر سائیکل سلپ وی ہونے نا خطرہ ہوئی سکنا ہے۔ تے باقی ناظرین، میں تساں کی اور اگے جلی کے دسنا، میں گزشتہ کچھ اجے مہینے ہویا تقریباً ناظرین، یا زیادہ ہوئی گیا سی مہینے تو، میں ایک ویڈیو لائی سی ناظرین، او اگے پیپ ٹٹا سی، او وی دسنا سی، او ٹھیک کری اوڑیا سی محکمے۔ تے میں محکمے نا شکر ادا کرنا۔ تے باقی ناظرین تکی سکنے ہو کتنا نئی پانی بگی گیا اچھنا ادھر۔ ناظرین، پانی میں لوگ سہکنے آں، جیہڑے بندے پانی ملیں بوائی کے ٹینک، انہاں بڑا مشکل بنی جانا، 2-2 ہزار، 1500 روپے دینے۔ اتھوں ناظرین پیپ پہلے ٹٹا سی، او ٹھیک ہوئی گیا۔ اس ٹائم تکی سکنے ہو بابا فضل الٰہی روڈ۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جزاک اللہ خیر۔ اے فضل الٰہی مرحوم روڈ کول ہم اس ٹائم ناظرین۔ اتھے ناظرین کتنا ہی پانی سڑک ہی پٹن گئی کہ جی۔ اتھے ناظرین پہلے مٹی پٹی کے اتھے ناظرین پیپ ٹھیک کیتا سی، اتھے پانی سارا اچھی پینا ناظرین۔ اے وی جا تقریباً پھر وی جاسی، اے تک ناظرین پانی وی جانا۔ تے باقی ناظرین، میں انتظامیہ گزارش کرنا کہ اس کی وی ٹھیک کرنا پیپے کی۔ پانی بڑی ایک نعمت ہے۔ پانی جنہاں بندے نہیں لبھنا ناظرین صاف ستھرا، بڑا مشکل ہو جانا۔ جے ٹینک بوانے لوگ غریب 2-2 ہزار، 1500 نا، انہاں بڑا مشکل بنی جانا۔ تے باقی میں دعا اے کرنا کہ اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے نی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ جزاک اللہ خیر۔ اگر ناظرین ماڑی کوئی کسے بندے کی گل بری لگی ہے، میں معذرت کرنا۔ تے میکی کسے بندے تقریباً 10 منٹ پہلے فون کری کے بایا، بھائی پانی بہت زیادہ ضائع ہوئی رہیا۔ ہن شاکا موٹر بند ہوئی گئی، پانی اس وچ تھوڑا آئی رہیا، لیکن بگی رہیا۔ اللہ حافظ ناظرین، جزاک اللہ خیر۔